سڄي دنيا رب کان گهري، رب ڏي، پر جئين جيڪي روزانو قرآن ٿا پڙهن، اهي نه گهرن، تڏهن به مان الله ڏيندومان. اڻ گهريو قرآن جي ڪري. ڇو جو قرآن ته رب کي پيارو آ، ٻڌڻ وارا به پيارا، پڙهڻ وارا به پيارا، پر جيڪي زيارت ٿا ڪن، چئي ٿو انهن کي به خالي نه ٿو موٽايان، انهن جون جهوليون به رحمت سان ڀري ٿو. ننڊ تون ڪندين، اهي ڪروڙ لک مٽي ٿي ويندئي. ننڊ ڏسڻي ٿي ته قرآن وارن جي. سڀ چئو سبحان الله. ڪمال قرآن ۾ آ. گهر ويٺي مليو آ قدر ڪونهي. نه ماران کاڌيون سي، نه ٻچا ڪهايا سي، نه پيٽ کي پٿر ٻڌا سي. ڪائنات جو سردار جنهن جي لاء اچو مولانا هيڏي اڳي وڌي ٿو. جهان جوڙيائين نبين جو سردار سبحان الله چئو. الله سائين برڪت ڪري. ويهو سائين ويهو. حضور جهڙي هستيء کي ڏک مليا چئو قرآن جي ڪري. تون ڪير ٿيندو آهين مان ڪير آهيان. جهان جنهن جي لاء جوڙيائين ان جي پيٽ مبارڪ کي پٿر ٻڌا پيا ٿي طائف ۾ پٿر هنيائون. الله! احد ۾ ڏند مبارڪ شهيد ٿيو، ڪنهن مهل گند جا ڍير پيا اڇلائن، اٺ جا اوجهه پيا اڇلائن، ڇا جي ڪري؟ چئو قرآن جي ڪري. اڙي سچار به ڪري مڃن پيا، امانتدار به ڪري مڃن پيا، ڪلمو ڇو نه پيا پڙهن؟ هڪ ضد جي ڪري، ٻيو مٿئون فيصلو نه پيو ٿئي. ضديء کي هدايت نه ٿيندي، هدايت انهن کي ملندي جيڪي رب جي آڏو جهڪندا. هت ڪندا مان مان ايڏو آڪڙجي زمين تي نه هل. ڇو پيا ڏک ڏين پيغمبر کي؟ چون پيا هڪ رب نه چئو ٻيو قرآن نه پڙهه. الله! حضور چيو منهنجا سائين هي منهنجي پويون باهيون ٻاريون اٿئون، ڪي چريو ٿا چون ڪي جادونگر ٿا چون، ڪو ڪيئن ٿو چئي ڪو ڪيئن. پيغمبر ڳڻتي نه ڪر، قرآن ڏنو اٿوانء ماڻهن جي ڪنن تائين پڄاء. پڙهان قرآن. ڳالهيون اسان وٽ نه ٿي، نه مسخريون، نه ٽپا، نه ناچ، نه بيت، نه دوهيڙا. اهو قرآن ٻڌائين جيڪو حضور مڪي ۾ پڙهيو آ، مديني ۾ پڙهيو آ، طائف ۾ پڙهيو آ، بدر ۾ پڙهيو آ، احد ۾ پڙهيو آ. اڄ به وڃو ته جبلن مان قرآن جو آواز گونججي رهيو آ. الله سائين اي پويون باهيون دا ٻارن چي هي ٻاري نه ايندا مان وسائيندو ايندس تون قرآن پڙھ مان جو توسان آهيان. يا ايها الرسول بلغ ما انزل اليڪ. قرآن ٻڌائين ته جيڪو پرن ۾ اڏاري رب سان ملاوئي. قرآن ٻڌائين هي مرڻ کان پوء هزارين هلندئي گڏ جهنگل ۾ اڪيلو ڇڏيون هليا ايندئي. هي شام ڪري پيندوئي قبر روشن ٿي ويندئي. قرآن نه ٿو وڻي مر قبر ۾ لهه ته خبر پوي نه سڄو جهان هن جي ٽيڪ تي بيٺو ٿي قرآن پڙهڻ وارا آهن ته قرآن به آهي قرآن ويو. ڪا شيء زمين تي نه رهندي. حضور کي چئي تون ڪڙا کڙڪائي در در تي وڃي ان کي قرآن ٻڌاء. اسان توکي موڪليو ئي انهيء ڪري آ. پڙهان قرآن نه ٿا ڳالهايو. سڄو ڀريل هو پنڊال، ماني کاڌيون اهي ٿا وڃن. الله ان اتلو القرآن. ها سائين توهان کي موڪليو آ قرآن پڙهڻ لاء، سهڻا تون پڙهه، تلاوت ڪر. اڃا ٻڌ، ٻه ڪم تون ڪر. اتل ما اوحي اليک من الڪتاب واقم الصلوة. ٻاهر نه ويندم ڪرسيء تان لاهه. قرآن پڙهان ته مڃ، جن قرآن جا حڪم مڃيا، هي ههڙا ڪراڙا به قيامت واري ڏينهن ويهن سالن جا نوجوان ٿي 70 حورن جا گهوٽ بڻبا. اتي ڪراڙپ نه هوندي، هت ڏند چپ ختم، لڱ ڏڪن مٿو ڏڪي، ديد وئي، هيڏا چڙا چاڙهيون اکين تي ويٺا آهيون، پر عمل صالح ٿي موحد ٿي مري ويو آهين، حضور جو عاشق آهين، مزوري قرآن جي ڪئي ٿي، اوري آ ته 70,000 پردا نوراني پري ڪري مان رب توکي پنهنجو ديدار ڪرايان. ڳالهيون ڪرڻ آيا آهيون. ٻه ڪم تون به ڪندو ڪر، آهين به نبين جو سردار، نبين جو پڳدار، سهڻا ڏاڍو مان کي پيارو آهين، سارن نبين کان توکي مٿي ڪيم، آهين بعد ۾ درجو سڀني کان اول ۾ ڪيومانء. هيٺان عالم پڇو نه. اسان جي نبيء جو شان سمورن کان مٿي. سوين حضرت يوسف جهڙا گڏ ڪر، پر منهنجو محمد اڃا مٿي. حسن ۾ مٿي، اخلاق ۾ مٿي، نبوت ۾ مٿي، معجزن ۾ مٿي، معراج ۾ مٿي. الله جنهن جو پگهر مبارڪ، قدم مبارڪ، جتي مبارڪ، چادر مبارڪ، اسم مبارڪ، جسم مبارڪ. حضور گهٽيء مان گذر ڪن ته گهٽي خوشبو. انهيء کي به چيائين ته ٻه ڪم تون به ڪندو ڪر، هڪ تلاوت قرآن جي ڪندو ڪر، ٻيو نماز پڙهندو ڪر. تون قرآن کان به پري نماز کان ننڊ ڪندين. الله! سائين اي منهنجي پويون باهه ٿا ٻارن، ڪلما اوقدوا نارا للحرب اطفاها الله. اي ٻاريندا ايندا مان وسائيندو ايندس. ڳڻتي ٿو ڪري پيغمبر تون مان کي پيارو آهين، جيڪو قرآن تو تي نازل ڪيو آهي اهو به پيارو آهي، قرآن به پيارو، چيو پڙهڻ وارا به پيارا ته ٻڌڻ وارا به پيارا. مان بچائيندومانء ماڻهن کان، تون قرآن پڙهه. الله پڙهان قرآن. فرمائي ٿو والله يعصمک من الناس.